کتاب ءِ نام ایں گام۔ اے چہ بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ چہ چاپ ءُ شنگ کنگ بیت، زہگانی واستہ، مطلب کہ شمئے وڑیں گونڈوانی واستہ۔ ایشی توکا مرچی ما تبکے وانیں۔ میان استمانی ماتی زبانانی روچ۔ میان استمانی ماتی زبانانی روچ ءِ دارگ بنیاد چہ بنگلہ دیش ءَ چست کنگ بوت۔ 1999 ءَ یونیسکو ءِ جنرل کانفرنس ءَ یک منگ نامگ ءِ دیما ات کہ میان استمانی ماتی زبانانی روچ ہرچ سال 21 فروری ءَ سرجمیں دنیا ءَ دارگ بیت۔ اولی رندا 2000 ءَ سرجمیں دنیا ءَ اے روچ داشت۔ چاچ۔ زردیں مردے زردیں ریش انت، مزن ءُ کسان گوں وشی ءَ چوش انت۔ چی انت؟ سوریں تازی نمبگ ءَ وپتگ۔ چی انت؟ زبان۔ چریت، چریت، بالے پر نیست، زمین ءَ کیت، پادے پر نیست، سرے اسپیت انت، میدے پر نیست۔ چی انت؟ ایش۔ بال کنت مرگے نہ انت، جکیت اشترے نہ انت، کاہ وارت بزے نہ انت۔ چی انت؟ مدد۔ بسکوٹ ءُ کیکاں بہر کنو بیا۔ ما رویں ملیر ءَ۔ ملیر ءِ لمب ءَ۔ سوریں پشانگے بستہ۔ بانور ءُ سالونک نشتگاں۔ بانور ءِ پلک سٹتگ۔ سالونک ءِ پاگ لچتگ۔ کنئے پہ وت کنئے۔ سوداگر ءَ وتی کاروباری سنگت ءِ گورا 5 کلو سور امانت ایر کت ءُ پہ سوداگری ءِ ہاترا دگہ ملکے ءَ شت۔ 4-5 ماہ ءَ رند وہدے ملک ءَ واتر بوت ءُ چہ سنگت ءَ ہمے سور ئے لوٹت، گڑا سنگت ءَ پسو دات کہ من تئی سور تگرد ءِ چیرا ایر کتگ ات، بلے من چوش نہ زانت کہ شومیں مشک ورنت۔ من تئی دیما باز شرمندگ اوں۔ سوداگر چرائی ءِ نیت ءَ سرپد بوت۔ چیزے روچ رند سوداگر ءَ وتی سنگت ءَ را ورگ ءَ لوٹت ءُ ہمے ساہت ءَ آئی ءِ کسانیں زاگ برت ءُ جاہے ءَ چیر دات۔ ورگ ءَ رند وہدے سنگت ءَ وتی زاگ اودا نہ دیست، گڑا باز تکانسر بوت۔ سوداگر ءَ گوں وتی سنگت ءَ درائینت کہ زاگ ءِ شوہاز نوں بے مانا انت، پرچا کہ آئی ءَ چیزے ادار ساری دیستگ ات کہ شاہین سنگت ءِ چک ءَ برگ ءَ انت۔ شاہین اے بلاہیں زاگ ءَ چون برت کنت؟ سوداگر ءَ درائینت، انچش کہ تئی ہلک ءِ مشک سور ورنت۔ گوں ہمے پسہ ءَ سنگت ابکہ بوت ءُ چہ سوداگر ءَ پہلی لوٹت۔ آئی ءَ سور داتنت، وتی زاگ ئے زرت ءُ شت۔ درونت، اے ہبر راستے کہ ہرچی کنئے پہ وت کنئے۔ ہاں، زاگاں گوشدارے نوں، گامے وش کنت یو، بلے وتی اندر ءَ داشت نہ کنیت۔ ماسٹر گوں نودربراں، کئے کئے جنت ءَ رو؟ درستیں نودربراں دست چست کتاں، بس یکے ءَ دست چست نہ کو۔ ماسٹر گوشگ ءَ، تو زاناں گناہے کتگ کہ جنت ءَ نہ روئے؟ نودربر گو، اناں واجہ، منی ماس ءَ گوشتہ چھٹی بی ڈائریکٹ گسا بیا۔ چونکہ ما شما درو بلوچ ایں او مئے ماتی زبان بلوچی ایں۔ بلوچی ءِ وانگ او گپ جنگ کہ استے ہر بلوچ زاگ ءِ سرا فرض ایں کہ وتی زبان ءَ استے بوانی او در بہ با او و گپ بجنت۔ یک قومے مستریں پجار آئی ءِ دود و ربیدگاں، آئی ءِ زبان ایں۔ انچو کہ یک زبانے مہ بی گڑا قوم کستیں گار و بیگواہ بی۔ مروچی مئے زبان ءَ ما گندیں پشکپان ایں، پدمنتگ بیان ایں۔ ایشی مستریں سوب وجہ ایش ایں کستیں مئے زبان وانگجاہاں کستیں وانینگ بوگا نہ ایں، آئی سرکاری کمک گون نہ ایں۔ بساک ءِ نیمگا چہ گام کلاس کہ بندات بیتگاں، مئے مستریں کستیں جہد اش ایں کہ استیں ما کسانیں گونڈواناں کستیں بندات ءَ چہ کستیں ماتی زبانی وانگ ءِ و کستیں نبشتہ کنگ ءِ و دربرگ ءِ کستیں آیاں ما ہیلا دئیں، دانکہ آ مزن باں وتی ماتی زبان ءَ کستیں بواناں و در ببراں۔